بسم الله الرحمن الرحیم. اولم یاد لهم آیا ندی ښکار شوی دیتا کما لکنا سمرا لا کړي دی مونږه من قبل مخکې دینا. یا اولم یاد لهم آیا ندی بیان شوی دیتا چې سمرا لا کړي دی مونږه مخکې دینا من القرون د پیړونا یمشون فی مساکنهم گرزی دی پکورونو داغی کے ان فی ذالک یقینا پدی کی لآیات خامخا دلائل دی افلا یسمعون آیا دی غوگ نگدی یا ناوری دی دلائل لرام. اولم یرو آیا دی نگوری انا نسوق الماء چیکنن منگا بوزو بولرا الالارض الجرزی اغزمکی شاڑتا بنجرتا فنخرج بی رو باسو بدی سرا زران پسلونا تاکلو منہو چه خوراک کئی منہو داغینا انعامهم ساروی ددئی وانبسهم او دی پخپلا افلا یبصرون آیا دی نوینی ویقولون آوائی دی متا ذل فتح کلبوی دا پیسلا ان کنتم صادقین کچرت ہے تاسو رشتنی قل ورتو آیا یوم الفتح رزد پیسلی لا ینفع الذین پیدا نور کیا کسانو تا کفرو چی کفر کرده ایمانم ایمان ددئی وهم لا ینظرون او نبدئی تا مولت ورکڑیشی فارضانم مخوارو ددئینا وانتظر او انتظار کوا انهم منتظرون یقیناً دی انتظار کون کو نام.